هلت يا بروفا او فورتلا اوسنا كما براند رابو هفلي موتا بست موتا ان شاء الله. برايد عزيز نصيحتك القرآن بيروز لهي خدي عز وجل دچن جياده اف كلمه خبطان ديه حسن واحسن. حسن معنى باش، احسن معنى باشتر وقنشتر ورنتر زمان كرمانجينه يعني. رب عالم القرآن بيروز داش پیغمبر خراد بيجه دبيج عبد مرا بيجه برا ان كلمه باش هبرا بيجن ان خبردان جوان اوا رند اوا محترم اوا كتيدا ايشاندن تنه بروان خبردان جهبرا بيجن كلمه كو جهبرا تخبتينن. داوی آیت دبیجه شیطان فتنه ناوا انسانا دا درست که معنی ویاجی چیه گلو انسانا ام انسان تکلیا ما داینو ساندنا ما بخبردانه مرحباتی کمه جاهت تلفون انسانا کیت حیات خودت سرچعبی ندیتیه ده حیات خودت نچول که لکای رونه نشتی اما به تلفون که تگلوی خبر دی یا تشتکی نرم جرا بجی یا تشتکی خراب تجرا بجی بخبردانه. تماشا کن ایرو امام خبر دیدن بلکه دوکی جماعت خنادینن اوه که تلویزیون دا خبر دیدن به هزار ملت گوداری واند که به میلیون گوداری کن اوانی که خبر دیدن او قاسا انسان ندیتنه لی خبردان او کشدوی واندرته دچه گوه وان انسان که گوداری کن یا خبردان که نرم یا خبردان که حشق. علاقه انسان تکلیه ما انسان بخبردان گلو جماعته اف خبردان ان نقطه ما مهمت حیات مدا نه پرنه نه درجبون و کمبون زنگینی و فقیری قوت و ضعیفی اواناننن ان تشتی ما خوش خبردان نرم خبردان خوش جار هیه مثلا قرآن پیروز دا نصیحتکی خود المتک عز و جل دبی جاره هنک انسان تین پرشتت خوازن پرشتت نت بدیوان لی بخبردان که نرم وان بزفرینه بخبردان که نرم بجه انشاءالله رب العالم بدته و بدمجی پرشتت نه دجی کتجرا بجی پره متنا حیرات چشمت خوازی وی کلمه نبیجه بخبردان که نرم تشتکی دها کو کیف آوی جواره او جی محزون نبه دلی وی نمینه گلو جماعته اف خبردان نرم اف خبردان کم بجن رند و خوش و پاک و دلال اف خبردان هانه هر دم جمرا لازمه گلو انسانا دگل جنا خودم او کم خبر ددن آگهدار بن کلمه خوش بخبتین جنه خورا عیبا کلمه خوش تنه حتی که ام جنه خورا تشتی خوش نبجن او عیبه پیغمبر ما علیه صلاة و سلام جنه خورا خبر دا کلمه رحت کلمه خوش کیف واند آنی کیف وان جناد هاتن جناش کلمه حسب کرا پیغمبر وان کلمه جوان دگو عایشه خانما پیغمبر جانا پیغمبر دگو یا عایشه بی کلمه هانه یا عایش وان کلمه هانه خبتان کو کیف عایشه دهات ملت وان کلمات خبتان پیغمبر بی کلمه جنا خورا دگو اویا یک آگهدار بن حتی جنجی گره آگهدار خوبن کلمه و خبردانه که ظلام وان پی عاجز ببه شرف وان پی بشکه دل وان پی بمینه گرش دوی جناش در نکوه جدوی میش در نکوه ام جنه خورانه بیجن جانا و بلکی ون بیجن ام عاجز بون ظلام او کسی که عاجز بن جارا کادی کنترول کن او ظلامن بمعنى الكلمة كو پیغمبر گوتی علیه صلاة و سلام گوتی نه قهرمان او کد شردا ملت داوی عرده یا نه قهرمانه قهرمان او کسی که عاجز به جاره کادی کنترل که زمان کس کی دل کس کی نایل خبردان خو خبردان خراب جوارا نابیجه اویا نقطه اول. نقطه دویا دیگل زاروکی خو خبر ده اولاد خو گده خو خبر ده خبردان راحت جوارا بیجن تشته شیرین جوارا بیجن کیف وان بینن نه معناوی که هر خرابی و حرامی کرن تبیشین سربستی او نه فقط نورمال خبردانه که دیگر وان تکن خبردانه بقدر و قیمت بن وان مظن بکن دناوا انسان دا به شکل که بقیمت وان را خبر بدن ناوی خراب جوان را نبیشن پشناف که خراب جوان را نبیشن دناوا ملت دا وان به قیمت نکن جبیر وان نکد اولاده و تشتکی غریب و عجیبن بلکه ام دبیجن از بابم از دایکم حقم هی از بخیدم فقط او دبیجن راست دی باب منی اما دناوا ملت دا گرتم بچوک نکرا دناوا حواله مدت خبردان که خراب جمرات بیجی دناوا حواله مدت از شرقام کسیلک المقصیه دل من مایه تکریع قیر بمراز عاجز منفدی کرد دناوا حواله خدا آگهدار خوبن دناوا واندا خبردان نرم خبردان شیرین جوان را بیجن قالوا جماعة براي وبسمامي وهنا بسمامي مهنة براي مهنة أقرباي مهنة
دناوا ملت دا خبردان خراب جوان را نبیجن و هف عاجز کر جناوا ملت دا هر بزامن اقربایته بزامن برایته پسمامته مامته خالته جبیر و نکن یعنی دلته هیشته بجی تا عاجز کر بجی پرته خواره بجی چه کربه برایته پسمامته نچل جم یکی خریب خبردان جوان را نبیجه او انسان خریب دم او کتاری بیجی برای من ظالمه ددلی خلات بیجه او ظالم تبری هبون هر دجوا که هبن برایته قالوا انسان ده شعبي من هنا از انا بيجم شعبي من شابي خرابه ملات بي شعبي تا ما اتشبكم شعبي منها يعني داويه داوي ايه منها از چما شعبي خو خراب بكم عيني بالشكل هاني قال عائله خو مالبات خو خبردان نرم جبرا بيجن هر خبردانه کی کسبت پوشمان نبی جوان را بیجه اما جارنا ام حقیقتا کی اجوارا بیجن عیبه کما پرمازن هه ام جانا به هبرا خبردن ام بیجن ما خوده زانه تشتی خوده زانه از بیجم از انسان کی راستم از انسان کی درستم از انسان کی بشرفم و حاصل خو مازن دکه مزناتی و شرف نه وقت حقارت بکی مزناتی شرف او تب ادب بی تب اخلاق بی تزمان خو بپارێزی دو سری مثلا انا من حکایه کی خوند حکایه کی ابراهیم ادهم شخص کی صالحه ابراهیم ادهم روکی یکی یهودی بردا در باسته کوچک زانت نسایی پیرایه ابراهیم اوی یهودی ابراهیم ادهم راد بجه دوفك كمچه گزانچ نه دوفكا حيوانه کوچکا دبه ريته بقيمته يا اف كمچكا في حيوان يعني دوف قيرخ يعني ابي كوچك يعني كيجا جوام قيمته چه حقارته كيلتك يعني انسان كيرابيجي شخص كي بقوته بيجي تبقوت يا في كرهانه حسابي تشهانه او حقارتك خرابتك ابراهيم ادهم وارث پیغمبر عليه الصلاه والسلام انسان كي خدي ايمان و خدي عقله خبردان که خراب جرا نابجه دبه اگر که از هرم جنت ریه من جپرچا کوش کتاب خیرتره اما از هرم جهنمه پرچا کوش کتاب جمم قیمت تره والله چه کلمه که مازن اف یهودی هانه در حال کلمه شهادت تیناد به مسلمان لورا تخمین ندکر في خبردان مازن في انسان درکبه قالوا جماعته خصوصا اوی که جامعه دانه اوی که بونا امام بونا حجی بونا رهبر که خبردانه ما قال لك نرم به آگه داری خوبن بلکه ملت معاجز بکرد تشتاج مرا بیجه هم ام وارثه وی پیغمبرینه ام سری کرسیانه رو رجنم خدمتش وی کرسیاوی راد کن گره ام نرم بن خبردانه خوش دوی مداره یعنی گلک جارا انسان تی عاجز کرن اما گره ام نکوین دعفکا شیطان خبردانه که خرابش دوی مدار در نکوه لورا اف وظیفه مایه اف تشتی هانه اف جبک و آنام الخوب کری اف تشتی که نورمال لنا مثال و نشرت ایلا اف جبل و بشی مادام و بون جماعتا مزگفتا و بون ایسان اللي پیش ایسان روسپی ملت شعبك قیمتك داوه بزامن فاتوره في قیمتها هانه هي او فاتوره ويجي زمانك خوش اخلاقك نرم خبردانك هوا هيديك بملت عاجز نبه كلمة حق بيجه فقط بشكلك نرم في كلماني ام بيجن برا ملت جمع دور نكبه لولا القرآن دج ربي علمش بيخنبرت بجع عليه الصلاة والسلام ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك تي انسانك زمان نخوش واخلاق نخوش بوناي هر کس شتا دور بكتا فقط ربي عالم في بيخنبر نرم كر ملت چقا نياري بون اجداد پر خبر دا تماشات كر والله تقول الله مكارن تشكيش ترى بيجن في اخلاق نرم دلوانجي نرم دبوب خبردان خوش تهاتن دبون مسلمان هيفيا ما وقت ربي مازن اخلاقك باك زمانك نرم زمانك جوان و ام بيجن جهنگف شيرينتر جبامو جهفريشم نرمتر ربي عالمي بكن نسيبه ما ان شاء الله ام فياج دريا خديده ام بخبتن ان شاء الله اقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق أما بعد اتقوا الله عباد الله عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إنكم لا تسعون الناس بأموالكم ولكن ليسعهم منكم بسط الوجه وحسن الخلق
صدق رسول الله فيما قال، أخرجه أبو يعلى وصححه الحاكم. شارع برودرا فرofeten säger sallallahu alaihi wasallam, kanske dere har ikke nok penger for å gi til alle personer, til alle mennesker, dele penger. Kanskje dere har ikke nok penger. Men dere kan bli smil og snille med alle folk. Dere kan gjøre sånn. Med penger dere kan ikke gi penger til alle, men dere kan smile for eksempel. Og snill, og si gode ord med folk. Men penger dere har ikke. Det er veldig viktig. Kanskje vi har ikke penger å gi til noen personer, men vi har gode ord. Vi kan smile. Vi kan si en ting som på beste måte, og han ikke blir sint og blir glad for fornøyd. Inshallah vi skal passe på den, inshallah. قالوا بسلمان پیغمبر به علیه الصلاة والسلام دبی و نکارم به پره خو هر انسانی راضی بکن. پره و تنتم بدن هر انسانی. حساب کانا بلکه 200 حب 300 حب انسانات نجامی ولاس پره بدن و پره متنز بدن متوا. لی ادکارم ورا بکنم. یا جی ام تفد کارم به هفرا بکنم بزمانه کی نرم بزمانه کی خوش. پیغمبر بجا براویل جمع هبه. اون هر کسی به پره نکارن راضی بکن فقط بخبردانا که نرم بکردی خوان بجن رولکن. یعنی روی و برالکن بکنن انسان جبی روی و هانه کیف خوش و دلگش ببه. رب عالمه روکی لکن زمانه کی نرم خبردانه که خوش بکن نصیب ما انشاءالله. اخلاق کی خرابش ما دور بخینه امنه بنوان انسانه که بزمانه خود دل ملت دیلن وان عاجز کن فتنه درست کن امنه بنجوان انشاءالله. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم ارزقنا كلاما حسنا، اللهم ارزقنا كلاما جميلا، اللهم ارزقنا طلاقة الوجه، اللهم ارزقنا الابتسامة في وجه أخينا المسلم إن شاء الله. اللهم لا تجعلنا من الذين يسيئون الكلام ويسيئون التصرف في حق أخيه المسلم إن شاء الله. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأقم الصلاة.